ڪراچيء ۾ سنڌ جي سينيئر وزير شرجيل انعام ميمڻ پاران پاڪستان پيپلز پارٽيء جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽيء جي ميمبرن جي مان ۾ مانجهاندو ڏنو ويو. مانجهاندي جي تقريب ۾ پنجاب جي گورنر سردار سليم حيدر خان، خيبرپختونخوا جي گورنر فيصل ڪريم ڪنڊي، بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ۽ پاڪستان پيپلز پارٽيء جي سينٽرل ايگزيڪٽو ڪميٽي جي ميمبرن نيئر حسين بخاري، نديم افضل چن، قمر زمان ڪائره، چوڌري منظور، همايون خان، قومي اسيمبلي جي ميمبر اعجاز جاکراڻي، مڪاني ادارن واري صوبائي وزير سيد ناصر حسين شاهه، محنت ۽ سماجي تحفظ واري صوبائي وزير سعيد غني، سهيل انور سيال، ساجد اسحاق دشتي، آغا شڪيل دراني ۽ ٻين شرڪت ڪئي. مانجهاندي جي موقعي تي پارٽي جي تنظيمي معاملن، ملڪ جي سياسي صورتحال ۽ ايندڙ حڪمت عملي تي تفصيلي خيالن جي ڏي وٺ ڪئي وئي. اڳواڻن سنڌ حڪومت جي عوام دوست پاليسين ۽ ترقياتي قدمن جي ساراهه ڪندي چيو ته پيپلز پارٽي هميشه عوامي خدمت کي اوليت ڏني آهي ۽ اها ئي ان جي سياسي طاقت جو بنياد آهي. سينيئر وزير شرجيل انعام ميمڻ، پنجاب جي گورنر سردار سليم حيدر خان، خيبرپختونخوا جي گورنر فيصل ڪريم ڪنڊي، بلوچستان جي وڏي وزير سرفراز بگٽي ۽ پيپلز پارٽي جي مرڪزي اڳواڻن کي سنڌ ۾ جاري ترقياتي منصوبن کان آگاهه ڪيو جن ۾ peoples bus service, E V bus service, Sindh peoples housing foundation ۽ Thar جي توانائي ۽ ترقياتي منصوبا شامل آهن. پيپلز پارٽي جي اڳواڻن اتفاق ڪيو ته موجوده سياسي چئلينجز جي باوجود پيپلز پارٽي وفاق جي علامت طور پنهنجو فعال ۽ تعميري ڪردار جاري رکندي ۽ ملڪ جي وحدت ۽ جمهوريت جي استحڪام لاء پنهنجون ڪوششون جاري رکندي. ملاقات جي پڄاڻي تي سينيئر وزير شرجيل انعام ميمڻ سڀني اڳواڻن جا ٿورا مڃيا.